Allah'ın bulan selvan. Allah'ın selvan. Ali Muhammed. Bismillahirrahmanirrahim. Nade eliyan mazhar lejahid tajidhum. Honor lakaf nawaya kunohamir muhammed. Sayyan jali. Ya Rabb al-Hussein, Behaq al-Hussein, Ishfe Sadr al-Hussein, Bezuhur al-Hujjat al-Qaim. Allahumma salli ala Muhammadin wa ala Muhammadin wa ajjil faradahu. Majlis-e Azadi Maqbooliyat waste Awaaz-e Buland Salawat. مجلسِ آزادی مقبولیت واسطے آواز بلند پڑھیا نے مجلس دے جمیع مرحومی اپنے اپنے مرحومی اور اس علاقے جتنے سادات مومنین عزادار وائزین ذاکرین شہداء اور جنہاں غریب مومنا دا کوئی فاتحہ پڑھنا والا نہیں انہاں سارے دے درجات دی بلندی واسطے خلوص نال صلوات جتنے تساں معزز اور محترم شرفا عزدار آرام چھوڑ کے پاک رسول دی دکھی تھی پاک رسول دی زخمی تھی عزدار کافی ہے دو ترے بندے سنیں جنہیں ہے کیتی میں ایک دفعہ پھر آتا پاک رسول دی دکھی تھی پاک رسول دی زخمی تھی پاک رسول دی شہیدہ تھی مغمومہ مظلومہ محرومہ تھی نو اس نے اجڑے تے لٹے گھر دا پرسن دے وین تشریف لے سارے خیالات تے بے نیاز ہو کے اپنی اپنی قبولیت عبادت اور حاجت روائی واسطے بھی سلوان ماشاءاللہ اور کئی دفعہ ماشاءاللہ منٹ پہلے جناب نے دو عظیم خطابات سماعت فرمائے تے میری اتنی حیثیت ہی نہیں میں جڑے وہ بات چاہ رہا ہوں نہ دے واسطے اتنا حیران نہیں ہوں میں تواڈے واسطے حیران ہاں بھی تساں بہ کیوں رہے ہو بہرحال حاضری تو ہے جڑی جناب دی خدمت پیش کرنی پہلے تو دعا ہے کہ کریم مالک تواڈیاں آزاداریاں تانوں نصیب رکھے اتنی آمین ضرورت ہو جتنا تواڈا اپنا ضمیر مطمئن ہو جائے آزاداریاں تانوں نصیب رہن مالک الملک اللہ قادر مطلق اللہ علی کل شین قدیر اللہ آزاداراں دی تے آزاداری دی حفاظت فرمائے میں جناب کی خدمت کی پڑھنا چاہنا ماہ رجب رواں دواں ہے اور رجب وہ مہینہ جس اہل بیت علیہ السلام دے گھر خوشیاں بھی بڑیاں تے دکھاں دے بھی پہاڑ ٹوٹے میں جناب نو ماہ رجب دے اس گلستان دی سیر کر کے وچوں چن کے چند پھول تہاڈی خدمت وچ پیش کرنا چاہنا نہ تساں میں اتنی داد دینی داد بھی تساں مکائی بیٹھے ہو تے اٹھ کے تساں ماتا بھی پورا کر لیا شام وچ آئی سین تو دعا دے کے جائے
اور ایسے مصائب خان بھی اللہ قوم نصیب رکھے. میں سادہ جہ طالب علم جناب کی خدمت ماہ رجب دے گلستان دی سیر کر کے چن کے پھول تاری خدمت پیش کرنا چاہتا. میں شروع کر دیا جی, تو سب بیٹھے ہو جی, شاید تم اٹھ جاؤ, میں طبیعت مطمئن نہیں ہے, تو اٹھ جاؤ. یکم رجب سن 57 ہجری ساڈے پنجویں امام محمد باقر علیہ السلام دے دنیا دے سونا تسان درود پڑھے. میں ایک دفعہ نام ہو چاہنا جڑے رہ گئے ادھر تسان درود پڑھ رہے, جڑے ویندے پیو تے کن تے اگر پنجویں امام دا نام آ جائے تو سمے درود پڑھ رہے. یکم رجب سن 57 ہجری امام محمد باقر علیہ السلام اس امام مولا نو دو منفرد عزت حاصل ہے. ایک تو وہ امام ہے جڑا خود امام ہے, جدا بابا بھی امام ہے, جدا دادا بھی امام ہے, جدا نانا بھی امام ہے, جدا پتر بھی امام ہے, جدا پوترا بھی امام ہے, اور پھر نسل ہے جی ظہور امام آخر الزمان تک امامت موجود ہے, وہ ہیں امام محمد باقر علیہ السلام. آؤ جی بسم اللہ بسم اللہ بسم اللہ. تو ان امام محمد باقر علیہ السلام ایک تو انہوں نے انفرادیت حاصل ہے, دوسرا انہوں نے انفرادیت ہے کہ جناب سید المرسلین حضور نے انہاں دے تائیں اپنے سلام بھیجے. گل واضح نہیں ہوئی. جناب نے جابر ابن عبداللہ جدا نام بالکل تو واقف ہو ان فرمایا جابر, جابر وہ ہستی ہے, وہ شخصیت ہے جس نے جناب رسالت ماں بزور, جناب علی علیہ السلام, جناب حسن علیہ السلام, جناب حسین علیہ السلام, جناب سجاد علیہ السلام اور جناب امام محمد باقر علیہ السلام ان اچھیا معصوماں دے قدماں نو چومن دا شرف حاصل ہے. جابر ابن عبداللہ ایک دن پاک رسول کول بیٹھے ہیں, بچوں گلا یاد ضرور کرے, پاک رسول بیٹھے ہیں دے سامنے جابر بیٹھا ہے, جابر نے فرمایا جابر تیری زندگی لمبی ہے, تو میرے پنجویں محمد باقر علیہ السلام دی زیارت تو مشرف ہونے, جتھے ملاقات ہوئی نا تے انہاں دی پیشانی چوم گیا کہ سید المرسلین سلام دے دے. اور اگر تو تھوڑی جی گہرائی چلے جاؤ تو سلام دینے والی شخصیت کو سمجھو کہ سلام دینے والی شخصیت کون ہے. ابرین سلام بھیجتے رسالت ماپ تے, آخرین سلام بھیجتے رسالت ماپ تے, انبیاء سلام بھیجتے رسالت ماپ تے, مرسلین سلام بھیجتے رسالت ماپ تے, متقین سلام بھیجتے رسالت ماپ تے, مسلمین سلام بھیجتے رسالت ماپ تے, مومنین سلام بھیجتے رسالت ماپ تے, مشرقین سلام بھیجتے رسالت ماپ تے, عالمین سلام بھیجتے رسالت ماپ تے, ہاتھ موک گئی رب العالمین سلام بھیج دے رسالت ماپ دے, دے رسالت ماپ سلام بھیج دے جناب امام محمد باقر. یکم رجب سن 57 ہجری پنجویں امام دے دنیا تے آمن دی تاریخ. اگے اگے ترے رجب, میں تو پورے رجب دی سیر کرانی لیکن بڑی تیزی نال, تو سے دعا ضرور تھوڑی پھوگے کہ تاکہ میں سفر طے کر جاواں تے اس مجمع تک اپنی گل پہنچا لواں, بچیاں دے سینے دا نقش کر لواں. یکم رجب پنجویں امام دی دنیا تے آمن دی تاریخ. اے دے بعد اگے ترے رجب سن 254 ہجری دسویں امام جناب علی نقی علیہ السلام بابا سے بلند سلوا شہادت دی تاریخ ہے, اور پانچ رجب جڑی پرسوں گزری ہے یہ اسے دسویں امام سن 214 ہجری انہاں دے دنیا تے آمن دی تاریخ. ہوں جناب علی نقی علیہ السلام دا ایک جملہ تہاڈی خدمت ہدیہ کرنا ہے, جڑے تہاڈے جو بخاری سادات بیٹھے نا نقوی سادات بیٹھے ہیں جناب علی نقی علیہ السلام دی اولاد بیٹھے ہیں, وہ اس جملے نو ضرور یاد کریں تے جتھے پویں اوتھے سناویں. یہ دسویں امام علیہ السلام دی ظاہری سن صرف 6 سال دا ہے. میں کدی عدد پڑھے نہیں جے تب یقین نہ ہوئے 6 سال دا بابا جی سن امام علی نقی علیہ السلام دا, جن لے 18,000 عالم دی امامت دے فرائض دی ادائیگی شروع کر دیتی. جڑے سمجھ گئے الحمدللہ, جڑے نہیں سمجھے لفظ بدل لینا بچے واسطے. امام محمد تقی علیہ السلام جدر شہید ہوئے اس لیے امام علی نقی علیہ السلام دا ظاہری سن صرف 6 سال. کتنا؟ 6 سال.
کتنا 6 سال جہاں آنا مدینے کا گورنر وہ سوچے بھی سید رہ گیا 6 سال کا سید رہ گئے 6 سال مظلومیت بھی ہے یتیمی بھی ہے ظالم زمانہ ہے دشمن زمانہ ہے نظر بندی کی زندگی ہے اس وقت انتہائی یعنی زیر تے دکھ چھایا میں کیوں نہ مدینے دے کسے پڑھے لکھے بندے نوں ڈھوٹا اور جتنے پیسے منگے ہوں دیواں جتنے خزانہ منگے ہوں دیواں تے اس آنکھاں بھی اپنی ساری مصروفیات چھوڑ دے تے 6 سال دا سید رہ گئے ان وقت دے 5 گھنٹے 7 گھنٹے 8 گھنٹے 10 گھنٹے جتنا وقت کر سکنے ان کول بہا کے نا اپنا علم انہاں دے ذہن تے نقش کرن دی کوشش کر توجہ کری آخی کوئی نہیں تو گل جاری رکھنی ہے تسا بھاوے ادھر دے ویکھو کچھ کرو اپنی موج جی بیٹھے ہو بیٹھے رہو اس جس بندے کا انتخاب کیتا اس کا نام ہے عبید اللہ جنیدی کیا نام عبید اللہ جنیدی بلایا انہوں نے تم پڑھے لکھے بھی بڑے تم متصے بھی بڑے عباسی حکومت وفادار بھی بڑے اے سید علی نقی علیہ الصلوۃ والسلام یہ نواں امام مذہبی شیعہ دا یہ رہ گیا 6 سال دا عالم مظلومیت بھی ہے یتیمے دا دکھ بھی ہے میرے کو پیسے جتنے میں تن دینا خزانہ جتنا آکھے میں تن دینا تنخواہ جتنی آکھے میں تن دینا سارے کام چھوڑ دے اسے سید نو کول بہا کے اس نو 5 گھنٹے 7 گھنٹے 10 گھنٹے جتنا وقت نکل سکے اپنا علم انہاں دے ذہن تے نقش کرن دی کوشش کر لو جی سلسلہ شروع ہو گیا جنیدی آوے بوے ٹر جائے آوے بوے ٹر جائے آوے بوے ٹر جائے مہینہ گزر گیا مہینے دے بعد گورنر نے جنیدین بلایا تو سا اپنے کسے بیٹے نو کسے پروفیسر دے حوالے کرو میں میرے بچے دے مسموم کمزور ہے ذرا تیاری کرا دے تے جڑے لے مہینہ گزر جائے تے تو سان پروفیسر صاحب نال ملاقات ہو جائے تو تسا پوچھ دے تو ہونا جی میرے پتر دا کی بنیا لے گورنر تے جنیدی رلے بیٹھے گورنر جنیدی کو گل پوچھی جیڑی میں جناب تک پہنچاؤں گا گورنر دے ایو جنیدی ماں بالو سالے کل ولد بتاؤ اس بچے کا کیا حال ہے مہینہ ہو گیا تو آنے تے 6-6 7-7 گھنٹے لے کے بیٹھا بیٹا تو پریشان بیٹھے میرا تیرا دھیان نہیں ہے تے پھر تے پچھتانا ہے گل تو لبنی نہیں خدا دی قسم گورنر دے جو چنے دی ماں باپ اس حال کر ولد بتاؤ اس بچے کا کیا حال ہے بتاؤ اس بچے کا کیا حال ہے الفضل ما شہدت بالادا فضیلت او جدی دشمن گواہی دے وے ہنے دشمن دعا بھی دشمن او پوچھ دے بتاؤ اس بچے کا کیا حال ہے اس آکھیا ولد بچہ جنیدی دا چہرہ سرخ ہو گیا جنیدی دا چہرہ سرخ ہو گیا ادھر لو تقلو بلدن خبردار اسے بچہ نہ کہو خبردار اسے بچہ نہ کہو خبردار اسے بچہ نہ کہو جس بندے توجہ نہ کی تھی میں اسے امام پر شکایت کرے سا ادھر لو تقلو بلدن خبردار اسے بچہ نہ کہو فی صد رہی علم جمع اس کے سینے میں علم کا سمندر تھا ٹھہرا سنے میں چہرہ دیکھ لیا بندہ چہرہ کھل گیا جس نہیں سنے وہ بندہ پریشان ہو گیا میں گل کہی چنگی ہے تو میں سنی کوئی نہیں وہ جنیدی ہے دین لا تقلو ولدن خبردار اسے بچہ نہ کہو فی صدر علم جمع اس کے سینے میں علم کا سمندر ٹھاٹھے مار رہا ہے اگلا جملہ ایسا خدا دی قسم ہے 5 قصیدے اسے چھپے ہیں اب سب دھیان کرنا اور دعا کرنا مولا دی قسم ہے اس جنیدی نے ایتھو لپیا گورنر دا موڈا موڈا لپ کے دا گل سن گورنر عرض فرش لو قلم اولین آخرین متقدمین متاخرین انبیاء مرسلین اے مشرقین مغربین قرآن حدیث تفسیر فقہ کلام منطق فلسفہ دین یا دنیا دا کس علم دا کوئی مسئلہ وہ 6 سال دے سید دے سامنے میں شروع کرا بے دوتے میں کچھ روشنی پاوا یا بحث کرا میں مسئلہ شروع کرا 6 سال دا سید جلال اج منا کہتا ہے چپ رہو سید 6 سال میں آتا ہے چپ رہو کیا دے وہ کوئی مسکین آ جائے تو بھی گل سن لینی چاہیے اور جگہ چپ رہو وہ کیا دے
6 سال دا سید میرا دا چپ رہو اس جملے تو لطف لینے اگلے جملے تو دا ہاں ٹھرے گا اور چہرہ کھلے گا جنہ میرے بعد پڑھنا آئے بیٹھے ہوں شاید اندر پڑھنا والا کوئی نہ آئے اس وقت تو اپنا جملہ ضائع نہ کرے اور سکھیا جڑے لے میں جو مسئلہ شروع کرتا تے بحث کراں او سید 6 سال دا میں کیا دے چپ رہو چپ کر میں کرا کے وہ سید علم دیاں نہراں جاری کر چھڈے علم دیاں نہراں جاری کر چھڈے سارے زیرک بیٹھو جہاں تک میری آواز جا رہی ہے توجہ رکھنا اپنا کم کرو لنگر کھاؤ جتھے بیٹھے ہو کان اس پاسے رکھو اور چملا سمجھنا او دشمنا تے چنے دی گل سن کر تو این کر میں جڑا مسئلہ شروع کرا جڑا مسئلہ شروع کرا وہ سید میں رہتا ہے چپ رہو وہ سید علم دیاں نہراں جاری کر چھڈے سید علم دیا لہرا کا جاری کر سکتا ہے این کر کے ادھر ویکھ کے تو سمجھنا میں پڑھا میں نا میں تا آپ پڑھ رہا میں سمجھائی اٹھ کے نعرے لگاؤں گی اٹھ کے نعرے لگاؤ والے بندے تک گئے ٹھیک ہے جی چلیے سرکار تمجھنا کی میں پڑھا وینا میں تو آپ پڑھنا وینا لا جی پھر دوہراؤ جی اگے سفر جلدی جلدی طے کریے یکم رجب امام محمد باقر حسن دوری دیوبند دی تاریخ تری رجب جناب دی دسویں امام دی شہادت دی تاریخ پانچ رجب دسویں امام دی دنیا تے آمد دی تاریخ اگے اگے دس رجب نو امام محمد تقی علیہ السلام نام امام دی دنیا تے آمد دی تاریخ ہے اور ایا تاریخ حضرت علی اصغر دی دنیا تے آمد دی تاریخ ہے ہن اگے اس تاریخ دا نہ چاہواں جن سن کے جے دا ہاں ٹھردا نہیں جے دا چہرہ کھلدا نہیں اور شیعہ صدان دا حق ہی نہیں اور وہ ہے تیرا رجا چہرے کھل دے 13 رجب یہ تاریخ ہے ذہن وچ لجد جدی 13 رجب تو نقشہ سناوا چھ مصرے کے حالت عجب تھی خان آئے رب جلیل کی حالت عجب تھی 13 رجب سے نظرے حالت عجب تھی خان آئے رب جلیل کی یعنی نفع لائی کی محنت خلیل کی حاجت نہیں یہاں کسی لمبی دلیل کی آمد ہوئی خدا اور نبی کے وکیل کی اور 13 رجب آئے علی 13 رجب آئے علی علیہ السلام آئے علی تو کعبے کی قسمت پلٹ گئی ایسا خوشی سے پھولا کے دیوار پھٹ گئے مولا علی علیہ السلام نے دنیا تے کعبے چامن دی تاریخ 15 رجب بابا جی پھر دکھی تاریخ ہے 15 رجب دکھی تاریخ ہے جس دیارے جناب مسافر ہے شام دے بیر شہادت دی تاریخ ہے اے دے بعد 15 رجب تو بعد 22 رجب جناب امام جعفر صادق علیہ السلام دی اس تالی نیاز دی تاریخ ہے ہن میں تولے چہرے پر سا کیڑا نہیں کھلدا اور 23 رجب او دن ہے جے دے دیگر لے رسالت ماب نے میدان خیبر جو میں کیا کہ لہو دے جنن رایا تا قدم رجل آرکا عالم دے ساری اس کو جے امار دے سے تیرہ رجب جناب نے دیگر لے کے اعلان کیتا کل لمو سرو قسم دے سان جیڑا مردوں سے جیڑا سن دے نہیں کہ 40 دہاڑے دا وعدہ ہائی
ਸੁਣਨ ਦੇ ਨਹੀਂ ਉਹ 23 ਰਜਬ 39 ਦਿਨ ਆਈ ਤੇ 24 ਰਜਬ 40ਵਾਂ ਦਿਨ ਆਈ ਉਹ ਕਿਲਾ ਕਮੂਸ ਦੀ ਛੋਟੀ ਦੇ ਮਰਬ ਹਾਰਤ ਅੰਦਰ ਖੁਸ਼ੀ ਦਾ ਜਸ਼ਨ ਮਨਾ ਰਹੇ ਜਿਹੜੇ ਲਫਤਾ ਦੇ ਜਸ਼ਨ ਮਨਾ ਲੈਣ ਮੈਂ ਤਾਂ ਸੁਣਾ ਦੇਣਾ ਇੱਕ ਦਿਨ ਖੁਸ਼ ਹੋ ਕੇ ਪਿਆ 39 ਦਿਨੇ ਕੁਝ ਨਹੀਂ ਹੋਇਆ ਅੱਜ ਵੀ ਕੁਝ ਨਹੀਂ ਹੋਣਾ 39 ਦਿਨੇ ਕੁਝ ਨਹੀਂ ਹੋਇਆ ਅੱਜ ਵੀ 39 ਦਿਨੇ ਕੁਝ ਨਹੀਂ ਹੋਇਆ ਸੋਚੋ ਮੈਂ ਕਿ ਬੈਠੇ ਆਦਮ 39 ਦਿਹਾੜੇ ਕੁਝ ਨਹੀਂ ਹੋਇਆ ਅੱਜ ਵੀ ਕੁਝ ਨਹੀਂ ਹੋਣਾ ਇਹ ਸੁਚੇਂਦੇ ਰਹੇ ਕਿ 39 ਦਿਹਾੜੇ ਕੁਝ ਨਹੀਂ ਹੋਇਆ ਤੇ ਅੱਜ ਵੀ ਕੁਝ ਨਹੀਂ ਹੋਣਾ ਰਿਸਾਲਤ ਮਾਪ ਨੇ ਸਦ ਮਾਰਿਆ ਜਾ ਸਹਿਕਮਲ ਮੁਹੰਮਦ ਨੇ ਜਾਂ ਨਾਸਰ ਨਬੀ رسالت ماب دی سبان تے آئی سلمان این کر کے قدمت ہاتھ لا کے دا مبارک ہو جناب علی وہ آ گئے تیار ہو کے روانہ ہو رہے اور کی کیفیت ہے اللہ کا شیر نکلا کچھاروں کی اوٹ سے جدا ہاں نہ تھرے سر نیما کر لے اللہ کا شیر نکلا کچھاروں کی اوٹ سے اور قدسیوں نے دیکھا نصاروں کی اوٹ سے ارے ہورے بھی دیکھتی تھی چوتھے مصرے دے مجلس جنت بن جائے گی اگلے دو مصرے دے خیبر کیا نظر سنائے گا جڑا بالکل بدا بیٹھے اللہ کا شیر نکلا کچھاروں کی اوٹ سے اور قدسیوں نے دیکھا نصاروں کی اوٹ سے ہورے بھی دیکھتی تھی ستاروں کی اوٹ سے پر یاران با وفا کو پہاڑوں کی اوٹ سے ٹھیک ہو بڑی مہربانی اللہ کا شیر نکلا پچھاروں کی اوٹ سے اور قدسیوں نے دیکھا نظاروں کی اوٹ سے ہوریں بھی دیکھتی تھی ستاروں کی اوٹ سے یاران با وفا تو پہاڑوں کی اوٹ سے لے بھی خیبر گیا دم بھر میں وہ دم بھر میں 39 دہاڑے نہیں وہ بھج بھج کے نہیں علم شٹ کے نہیں دم بھر میں نام میں مرحب و انتر مٹا دیا انگلی کے ایک اشارے سے خیبر اڑا دیا اے 24 رجب نزدیک آ گئے نزدیک آ گئے 24 رجب اگے آ گئی 25 رجب اے پھر دکھی تاریخ ہے 25 رجب پھر دکھی تاریخ جس دہاڑے زندان بغداد دے معصوم قیدی 7ویں امام جناب موسیٰ کاظم علیہ السلام دی شہادت دی تاریخ اگے آ گئی 26-27 دے درمیانی رات او معراج دی رات ہے معراج پڑھنا نہیں معراج دا معنی دسنا آؤ جی بسم اللہ معراج پڑھنا نہیں ہے معراج دا معنی دسنا معراج دا معنی جی ذرا ایک پھر سارے آنکھو معراج کھل کے آنکھو جا معراج کسے کہتے ہیں معراج میم تے عین دے راج نو معراج تے لو جی جڑا وعدہ کیتے پور ہو گیا جی آ گئی 28 رجب او دکھی تاریخ جس دہڑے روندیاں ٹریاں تے دروازے بند ہوئے او دروازے اج تائیں نہیں کھلے کھلنے کے ان دروازے رانی کہ نہیں دیتے آؤ جی ذرا جلدی آؤ میں کیا کہ جی 28 رجب وہ دکھی تاریخ جدہ رودیاں ٹوریاں مدینے چ تے دروازے بند ہوئے دروازے اج تائی کھلے نہیں کھلنے کی ان دروازے ران کہ نہیں دیتے دروازے دروازے رہ گئے مدینے قبراں کہ نہیں ران دیتے کیوں بھئی 28 رجب دا ایک لفظ آنکھ لواں 28 رجب جدن آئے نا ادھر کنائی مجلس تے ضرور بنے ضرور بنے نہ بن سکو تا ہکم کرے جی یاد رہ جائے تھے
ਜਿਹੜੇ ਦੀਗਰ ਦਾ ਵੇਲੋ ਹੋਵੇ ਨਾ ਤੇ ਘਰਾਂ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਬੰਦ ਕਰ ਦਿੱਤੇ, ਭੈਣਾਂ ਧੀਆਂ ਬੱਚੇ ਬੱਚੇ ਲੈ ਕੇ ਇੰਜ ਵਿਹੜੇ ਚ ਬਹਿ ਰਹੇ, ਤੇ ਜੇ ਮੁੜ ਕੋਈ ਧੀ ਜਾਂ ਪੁੱਤ ਪੁੱਛੇ ਜਾ ਕੇ ਬਾਬਾ ਜੀ ਕਿਉਂ ਕੀਤਾ, ਸਿਰ ਚੁਣ ਕੇ ਖੇ ਅੱਜ ਰੋਂਦੀਆਂ ਟੁੱਲ ਗਈਆਂ, ਬੰਦ ਹੋ ਗਏ ਦਰਵਾਜ਼ੇ, ਇਕੱਲੀ ਰਹਿ ਗਈ। ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਜ਼ਿਹਨ ਨਹੀਂ ਬਦਲਦਾ, ਕਿਸੇ ਘਰ ਚ ਚਾਰ ਬਾਲ ਹੋਣ, ਕਿਸੇ ਘਰ ਚ ਚਾਰ ਬਾਲ ਹੋਣ, ਘਰ ਚ ਬੜੀ ਰੌਣਕ ਹੁੰਦੀ, ਕੋਈ ਇੰਜ ਖੇਡਦੇ ਕੋਈ ਇੰਜ ਖੇਡਦੇ, ਮਾਂ ਪਿਓ ਦਾ ਹਾਂ ਠਰਦੇ, ਹਾਏ ਤੋਂ ਹਰ ਬੰਦੇ ਦੇ ਨਿਕਲ ਰਹੇ ਸੀ। ਜਿਸ ਘਰ ਚਾਰ ਬਾਲ ਹੋਣ, ਘਰ ਚ ਬੜੀ ਰੌਣਕ ਹੁੰਦੀ, ਤੇ ਜਿਸ ਘਰ ਚ 84 ਜਾਂ 85 ਬੱਚਾ ਹੋ ਸਾਰੇ ਟੁਰ ਵੰਜੇ ਨੇ, ਹੇਕ ਰਹਿ ਪੈਂਦੇ, ਉਹ ਵੀ ਖੁਦ ਨਾ ਹੋਵੇ ਧੀ ਹੋਵੇ, ਸਿਹਤਮੰਦ ਨਾ ਹੋਵੇ ਬਿਮਾਰ ਹੋਵੇ, ਸੋਚੋ ਉਹਦੀ ਨਿਭਦੀ ਕਿਵੇਂ, ਸੌਖੀ ਨਿਭਦੀ। ਚਲੋ ਕਦੀ ਤਜਰਬਾ ਕਰਿਆ, ਰੋਣ ਵਾਸਤੇ ਮੋਮਿਨ ਕਰਦੇ ਰਹਿੰਦੇ, ਨੌਜਵਾਨੋ ਸਮਝ ਆ ਰਹੀ ਹੈ, ਤਜਰਬਾ ਕਰੇ ਕਦੀ ਮੋਮਿਨ ਰੋਮਣ ਵਾਸਤੇ ਕਰਦੇ ਰਹਿੰਦੇ ਨੇ, ਵੀ ਤੁਹਾਡੀ ਕੋਈ ਆਪਣੀ 6-7 ਸਾਲ ਦੀ ਧੀ ਹੋਵੇ, ਹੁਣ ਅੰਜੇ ਕਦੀ ਦੇਖਿਆ ਕਿ ਮੇਰੀ ਧੀ, ਅੱਜ ਅਸਾਂ ਸਾਰਿਆਂ ਲਾਹੌਰ ਵੰਜਣਾ ਬੀਬੀ ਪਾਕ ਦੇ ਸਲਾਮ ਵਾਸਤੇ, ਤੇ ਅਸਾਂ ਤਿੰਨ ਨਾਲ ਨਹੀਂ ਲੈ ਮੁੜ ਲਿਖਿਆ ਤੁਹਾਡੀ ਉਹ ਧੀ ਕਰਦੀ ਕਿ ਪਹਿਲੇ ਹੌਲੀ ਦੇ ਰੋਸੀ ਉੱਚੀ ਰੋਸੀ ਅੰਮੀ ਕੋਲ ਮੁੜ ਅੱਬੂ ਕੋਲ, ਬਾਬਾ ਜੀ ਸੁਣਦੇ ਬੈਠੇ ਹੋ ਤੇਰੇ ਤੇ ਤਬੀਅਤ ਨਹੀਂ ਅਸਰ ਆ ਰਿਹਾ, ਇੰਜ ਕਰਕੇ ਨਾ ਤੜਪਦੀ ਵਧੀ ਸੀ, ਮਾਂ ਕੋਲ ਅੱਬੂ ਕੋਲ, ਮੈਨੂੰ ਵੀ ਲੈ ਚਲੋ, ਮੈਨੂੰ ਵੀ ਲੈ ਚਲੋ, ਮੈਨੂੰ ਵੀ ਲੈ ਚਲੋ। ਮੁੜ ਤੋਂ ਪਤਾ ਲੱਗ ਸੀ ਕਿ ਇਮਾਮ ਦੀ ਇਸ ਦੁਖੀ ਧੀ ਨੇ ਕਿਹੜਾ ਔਖਾ ਇਮਤਿਹਾਨ ਦਿੱਤਾ। ਇਹ ਵਜ੍ਹਾ ਤਾਰੀਖ ਨਹੀਂ ਪੇਸ਼ ਕਰ ਸਕਦੀ, ਕੋਈ ਬੱਚੀ ਹੋਵੇ 7 ਸਾਲਾਂ ਦੀ ਤੇ ਪੂਰੇ 2 ਸੋਟੀਆਂ ਖਾ ਗਿਆ ਹਿਜਰ ਫਿਰਾਂ ਦਾ, ਖਾ ਗਈ ਇਸਤਦਾਈ ਅਕਬਰ ਦੀ, ਖਾ ਗਿਆ ਫਿਰਾਕ ਬਾਬੇ ਦਾ। ਕਿਦੋਂ ਆਵਾਜ਼ ਆਈਏ ਕਮਰੇ ਚੋਂ, ਤੁਸੀਂ ਤਾਂ ਸਾਹਮਣੇ ਬੈਠੇ ਹੋ, ਹੁਣ ਹਰ ਕੋਈ ਬੰਦਾ ਇੱਕੋ ਜਿਹੀ ਤਾਂ ਨਹੀਂ ਪਿਆਉਂਦਾ, ਉਥੋਂ ਆਵਾਜ਼ ਆਈਏ ਤੁਸੀਂ ਕੋਈ ਨਹੀਂ ਸੁਣੀ ਵੀ ਵਕਤ ਤੋਂ ਪਹਿਲੇ ਜ਼ਈਫ ਹੋ ਕਿਉਂ ਬਈ, ਇਹ ਆਏ ਵੀ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਬੜੀ ਕਾਫੀ। ਅੱਛਾ ਥੋੜ੍ਹੇ ਹੋਰ ਸੋਚੋ, 6-7 ਸਾਲ ਦੀ ਬੱਚੀ ਦਾ ਅਵਸਾ ਬਗਰ ਰਾਣਾ ਉੱਠਾ ਤਾਂ ਪਿਓ ਵਾਸਤੇ ਏਡੀ ਧੀ ਛੋੜਨੀ ਵੀ ਔਖੀ। ਤੁਹਾਡੇ ਜੋ ਜਿਸ ਦੀ ਆਪਣੀ ਧੀ ਹੈ, ਤੁਹਾਨੂੰ ਧੀ ਦੀ ਕਸਮ ਦਾ ਸੋਚੋ ਖਬਰ ਰੁਏ ਨਹੀਂ, ਚਲੋ ਆਏ ਚੱਕ ਰਹੇ ਵੀ ਜਿਹਦੀ ਆਪਣੀ ਧੀ ਹੈ, ਸੋਚੋ ਖਬਰ ਲਾ ਬਈ ਪਿਓ ਵਾਸਤੇ ਏਡੀ ਧੀ ਛੋੜਨੀ ਸੌਖੀ ਹੈ ਕਿ ਔਖੀ। ਮੈਂ ਥੋੜ੍ਹੇ ਹੋਰ ਸਮਝਾਉਣਾ, ਇੱਕ ਹੈ ਇਮਾਮਤ, ਇੱਕ ਹੈ ਫਿਤਰਤ। ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਅਕਬਰ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਟੁੱਲ ਗਏ, ਇਹ ਤਾਕਤ ਇਮਾਮਤ ਹੈ, ਲੇਕਿਨ ਦਾੜੀ ਚਿੱਟੀ ਹੋ ਗਈ, ਇਹ ਕੀ ਹੈ, ਇਹ ਫਿਤਰਤ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਅਬਾਸ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਟੁੱਲ ਗਏ, ਇਹ ਤਾਕਤ ਇਮਾਮਤ ਹੈ, ਲੇਕਿਨ ਕਮਰ ਟੁੱਟ ਗਈ, ਇਹ ਕੀ ਹੈ, ਫਿਤਰਤ। ਬੇਟਾ ਦਾ ਰੋਤਾ ਵੇਖੋ, ਚਲੋ ਮਦੀਨੇ 28 ਰਜਬ ਹੈ, ਇਮਾਮ ਹਿਕ ਦੀ ਰੋਂਦੀ ਛੋੜੀ ਹੈ, ਇਹ ਤਾਕਤ ਇਮਾਮਤ ਹੈ, ਲੇਕਿਨ ਉਹ ਤਾਂ ਘੋੜਾ ਲੈ ਰਹਿੰਦੇ, ਫਿਤਰਤ ਮਜ਼ਬੂਤ ਹੈ ਪਿੰਦਰੀ ਮੁਹੱਬਤ। ਪਿੱਛਾ ਮੁੜ ਕੇ ਐਂ ਕਰਕੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਖਲੋ ਕੇ ਵੇਹਦੇ ਨਾ ਕੱਲਿਆਂ ਕੇ ਪੀ ਕਰਦੇ, ਮੁੜ ਦੀ ਦੀ ਹਾਲਤ ਵੇਖ ਕੇ ਟੁਰ ਪਾਉਂਦੇ, ਮੁੜ ਉਹ ਤਾਂ ਵਹਿੰਦੇ, ਮੁੜ ਫਿਤਰਤ ਮਜ਼ਬੂਤ ਕਰਦੀ ਹੈ ਪਿੰਦਰੀ ਮੁਹੱਬਤ, ਮੁੜ ਮੁੜ ਕੇ ਵੇਹਦੇ ਨਾ ਕੱਲਿਆਂ ਕੇ ਪੀ ਕਰਦੀ ਹੈ। 7 ਦਫ਼ਾ ਇਮਾਮ ਅੱਗਾ ਗਏ, 7 ਦਫ਼ਾ ਪਿੱਛਾ ਹਟੇ, 7ਵੀਂ ਮੇਰੀ ਧੀ ਦੀ ਹਾਲਤ ਵੇਖ ਕੇ ਜਿਹੜੇ ਹਟੇ ਨਾ ਇਮਾਮ, ਤੜਪ ਤੜਪ ਕਰੁਣੇ, ਜਿਹੜਾ ਹੇ ਸ਼ੀਆ ਤਾਂ ਬੈਠਾ ਮਜਲਿਸ ਚ ਹਾਲੇ ਆਸੂ ਨਿਸਤਰਿਆ, ਇਹ 2 ਗੱਲਾਂ ਸੁਣ ਲੈ, ਇਮਾਮ ਦਾ ਤੜਪ ਤੜਪ ਕਰੁਣੇ ਨਾ, ਜਨਾਬ ਅਬਾਸ ਨੇੜੇ ਆ ਕਹਿੰਦੇ ਹੈ ਮੌਲਾ ਇਤਨੀ ਬੇਕਰਾਰੀ ਨਾਲ ਕਿਉਂ ਰੋ ਰਹੇ ਹੋ, ਅਗਰ ਗਾਜ਼ੀ ਨਾ ਪਹੁੰਚ, ਗਾਜ਼ੀ ਨਾ ਪਹੁੰਚ, ਨਹੀਂ ਮੌਲਾ ਦੱਸੋ ਤਾਂ ਸਹੀ ਕਿਉਂ ਰੋ ਰਹੇ, ਅਗਰ ਅਬਾਸ ਮੈਂ ਇੱਕ ਦੀ ਰੋਂਦੀ ਛੋੜੀ ਹੈ, ਅੱਲਾ ਦਾ ਅਮਰ ਹੈ, 7 ਦਫ਼ਾ ਮੈਂ ਫਿਤਰਤ ਮਜਬੂਰ ਕੀਤਾ, ਮੈਂ ਧੀ ਦੀ ਬਣ ਕੇ ਹਾਲਤ ਚਿੱਠੀ ਹੈ, ਗਾਜ਼ੀ ਪਹਿਲੀ ਦਫ਼ਾ ਗਿਆ ਤਾਂ ਮੇਰੇ ਬੰਦ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਰੋ ਰੋ ਕੇ ਬੈਠੀ ਆ ਦੀ ਬਾਬਾ ਟੁਰ ਗਈ, ਦੂਏ ਵੇਲੇ ਗਿਆ ਤਾਂ ਗਾਜ਼ੀ ਤੇਰੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਬੈਠੀ ਆ ਦੀ ਚਾਚਾ ਗਾਜ਼ੀ ਵੀ ਛੋੜ ਕੇ ਟੁਰ ਗਿਆ, ਤ੍ਰੀਏ ਵੇਲੇ ਗਿਆ ਤਾਂ ਅਕਬਰ ਦੇ ਬੂਹੇ ਤੇ ਬੈਠੀ ਆ ਦੀ ਮੇਰਾ ਹਿੱਸੇ ਵਾਲਾ ਸੋਹਣਾ ਵੇਖ ਕੇ ਟੁਰ ਗਿਆ, ਚੌਥੇ
ਮੇਰੀ ਕਿਹਾ ਤਾਂ ਸੱਜਾਦ ਦੇ ਪੁੱਤ ਬੈਠਿਆ ਦੀ ਆਇਓ ਮੇਰਾ ਜ਼ੈਨੁਲ ਆਬਦੀਨ ਵੀ ਹੋ ਗਏ ਪੰਜਵੇਂ ਤਬਾ ਕਿਹਾ ਤਾਂ ਕਾਸਿਮ ਦੇ ਪੁੱਤ ਬੈਠਿਆ ਦੀ ਆਇਓ ਮੇਰੇ ਚਾਚੇ ਹਸਨ ਦਾ ਨਾਮ ਵੀ ਹੋ ਗਏ ਅਗਲੇ ਦੋ ਜੁਮਲੇ ਬੜੇ ਦੁਖੀ ਨੇ ਆਦੀ ਇਸ ਨਾਮ ਫਰਮੈਂਦਰ ਛੇਵੀਂ ਦਫਾ ਗਿਆ ਅਸਰਾਰ ਦੇ ਪੁੱਤ ਬੈਠਿਆ ਦੀ ਆਇਓ ਮੇਰਾ 18 ਦਿਹਾੜੇ ਦਾ ਵੀਰ ਵੀ ਹੋ ਗਿਆ ਇਮਾਮ ਮਦਰ 7ਵੀਂ ਦਫਾ ਨਾ ਮੰਨਿਆ ਤਾਂ ਚੰਗਾ ਮੈਂ ਮੰਨ ਕੇ ਬਿਠਾ ਮੇਰੇ ਘਰ ਦੀਆਂ ਦੀਵਾਰਾਂ ਦੇ ਸਮਰਾ ਦਾ ਮੱਥਾ ਏ ਕਦੀ ਤੇ ਟੱਕਰ ਮਰਦੀ ਆਈ ਕਦੀ ਤੇ ਟੱਕਰ ਮਰਦੀ ਆਈ ਜਿੱਥੋਂ ਸਿਰ ਚੈਂਦੀ ਆਈ ਖੂਨ ਦੀਆਂ ਲਕੀਰਾਂ ਆਸਮਾਨ ਤੇ ਵੇਖ ਕੇ ਆਈ ਆਈ ਬਾਪ ਬਤਾ ਸਾਇਦ ਰੀ ਵੀ ਵਾਹ ਬਤਾ ਅੱਲਾ ਤੋਂ ਬਿਆਸ ਕਿਸੇ ਆਖਿਆ ਇਮਾਮ ਧੀ ਉਹ ਰੋਂਦੀ ਆਉਂਦੀ ਨੇ ਵੇਖਿਆ ਤਾਂ 7 ਸਾਲ ਦੀ ਸੀ ਆਜ਼ਾਦੀ ਬੁਰਕਾ ਪਾਇਓ ਕਾਫਲੇ ਦੇ ਪਿੱਛੇ ਪਿੱਛੇ ਇਮਾਮ ਲੱਥੇ ਸਰ ਚੁੱਕਿਆ ਦਿਨ ਸੁਭਰਾ ਪਲ ਵਾਲ ਜਿਹਦੀ ਆਪਣੀ ਧੀ ਹੈ ਨਾ ਉਹ ਬੰਦਾ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਤਵੱਜੋ ਜਗਰ ਬੈਠਾ ਹੋਵੇ ਤੇ ਵੱਲ ਵੱਲ ਬੜੇ ਹੌਸਲੇ ਨਾਲ ਜਵਾਬ ਦਿੱਤਾ ਅਤੀ ਬਾਬਾ ਇਸ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਆਈ ਹੈ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਵੇਸਾਂ ਅਤੀ ਰਸਾਂ ਮਦੀਨੇ ਅੱਗੇ ਵਜਾ ਵੀ ਦੱਸੀ ਤੁਹਾਡੇ ਬੰਦ ਦਰਵਾਜ਼ਿਆਂ ਤੇ ਰੋ ਰੋ ਕੇ ਜ਼ਮਾਨੇ ਦਸਤੀ ਨਾ ਸਾ ਕਦੀ ਤਾਂ ਇੱਥੇ ਕੋਈ ਵਸਦਾ ਬਾਬਾ ਕਦੀ ਤੇਰੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਵਸਦਾ ਕਦੀ ਚਾਚੇ ਵਾਲ ਦੇ ਕੋਲ ਵਸਦਾ ਕਦੀ ਮੇਰੇ ਕੋਲ ਤੇ ਵਸਦਾ ਕਿਉਂ ਬੇਟਾ ਗੱਲ ਸਮਝ ਆ ਰਹੀ ਕਿ ਨਹੀਂ ਆ ਰਹੀ ਅੱਛਾ ਇਮਾਮ ਮਦਨ ਆਈ ਕਿਉਂ ਹੈ ਅਦੀ ਬਾਬਾ ਜਿਹੜੇ ਤੁਸਾਂ ਟੁਰ ਆਏ ਹੋ ਨਾ ਤੇ ਮੈਂ ਅੰਦਰ ਗਈ ਹਾਂ ਲਾਜ਼ਮ ਪਹਿਲੇ ਜਿਹੜਾ ਘਰ ਭਰਿਆ ਹੋਇਆ ਮੈਂ ਖਾਲੀ ਨਾ ਜਿਹੜੇ ਦਰਵਾਜ਼ੇ ਖੁੱਲੇ ਹਨ ਮੈਨੂੰ ਬੰਦ ਨਜ਼ਰ ਆ ਬਾਬਾ ਮੇਰਾ ਜਿਗਰ ਖੱਟਣ ਦਿਆ ਮੈਨੂੰ ਇਹ ਮਲੂਮਦਾ ਮੇਰੀ ਰੂਹ ਪਰਵਾਹ ਕਰਦੀ ਹੈ ਬਾਬਾ ਮੈਂ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਹੌਸਲਾ ਦੇਣ ਵਾਸਤੇ ਆਖਿਆ ਸੁਗਰਾ ਟੁੱਟਦੇ ਆ ਸਜਣਾ ਦੀ ਕੰਢ ਵੇਖ ਅੱਜ ਤਾਂ ਬਾਬਾ ਮੈਂ ਕੰਢ ਵੇਖਣਾ ਫਰਮੇ ਦਿਨ ਹੁਣ ਵੇਖ ਲਈਏ ਹੁਣ ਵੱਲ ਬਸ ਇਹ ਬਾਬੇ ਦਾ ਦਾਮਨ ਸ਼ਾਹ ਜੀ ਨੇ ਪਿਘੜੀਏ ਇਹ ਮਾਮਲਾ ਤੇ ਫੁੱਫੀਆਂ ਇਹ ਮਾਮਲਾ ਤੇ ਮਾਵਾਂ ਇਹ ਮਾਮਲਾ ਤੇ ਭੈਣਾਂ ਸਿਆਜ਼ਾਦੀ ਦਾ ਵਾਸਤਾ ਗੱਲ ਜ਼ਰੂਰ ਸੁਣਿਆ ਜਿਹੜੀ ਬੀਬੀ ਕੀਤੀ ਹੈ ਬਾਬੇ ਦਾ ਦਮਨ ਲੱਭ ਕੇ ਦੀ ਬਾਬਾ ਮੈਂ ਇੱਕ ਗੱਲ ਕਰਾਂ ਹਾਂ ਮੇਰੇ ਦੀ ਗੱਲ ਕਰ ਬਾਬਾ ਤੁਸੀਂ ਜਾ ਰਹੇ ਹੋ ਹਾਂ ਸੰਜਾ ਰਹੇ ਬਾਬਾ ਮੈਂ ਮਦੀਨੇ ਰਹਿਣਾ ਹਾਂ ਮੇਰੀ ਦੀ ਤੇ ਮਦੀਨੇ ਰਹਿਣਾ ਬਾਬਾ ਮੁੜ ਕਿਸਮਤ ਦੇ ਮੇਲੇ ਹਾਂ ਮੇਰੀ ਦੀ ਹੈ ਤਾਂ ਕਿਸਮਤ ਦੇ ਮੇਲੇ ਆਦੀ ਬਾਬਾ ਤੁਸਾਂ ਜਾ ਰਹੇ ਹੋ ਉਹ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਆਦੀ ਬਾਬਾ ਤੁਸਾਂ ਜਾ ਰਹੇ ਹੋ ਮੈਂ ਮਦੀਨੇ ਰਹਿਣਾ ਮੇਲੇ ਕਿਸਮਤ ਦੇ ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਇੱਕ ਵਾਰੀ ਸਾਰੇ ਸੱਜਣ ਮੈਂ ਫਿਰ ਮਿਲੋ ਇਹ ਤੁਸਾਂ ਹਾਈ ਕੀਤੀ ਏਡਾ ਦਰਦ ਭਰਿਆ ਪਤਾ ਸਹੀ ਆਜ਼ਾਦੀ ਦਾ ਜਿਹੜੇ ਥੋੜੇ ਅੱਗੇ ਰੱਖ ਰਹੇ ਜਿਹੜੀਆਂ ਮਾਮਲਾ ਤਿਆਰ ਬਣੀਆਂ ਤਰਖੀਆਂ ਲੱਗੀਆਂ ਸਾਧੂਆਂ ਦੀ ਕਤਾਰ ਬਣ ਗਈ ਪਰਦੇ ਲੱਗ ਗਏ ਕਰਾਤਾ ਲੱਗ ਗਿਆ ਅਲ ਫਿਰਾਕ ਅਲ ਫਿਰਾਕ ਅਲ ਫਿਰਾਕ ਜਿੰਨਾ ਮਿਲਣਾ ਉਹ ਢੇਰ ਜਿਹੜੇ ਮਿਲਣਾ ਉਹ ਇੱਕ ਇਧਰ ਜੁਮਲਾ ਸਾਰੇ ਤੁਰੋ ਮੈਂ ਕਿਹਾ ਕਿ ਜਿੰਨਾ ਮਿਲਣਾ ਆਖ ਜਾ ਢੇਰ ਜਿਹੜੇ ਮਿਲਣਾ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਬਾਬਾ ਵਧੇ ਆ ਸੁਰਾ ਅੱਜ ਬਾਬਾ ਇੰਜ ਨਹੀਂ ਹੁਣ ਮਿਲਣਾ ਹੀ ਤਾਂ ਜ਼ਮੀਨ ਤੇ ਬਹੁ ਧੀਆਂ ਲਓ ਗਰੀਬ ਜ਼ਮੀਨ ਤੇ ਬੈਠੇ ਰੋ ਕੇ ਅੱਜ ਬਾਬਾ ਬਈ ਵਧਾ ਇਮਾਮ ਬਾਈ ਵਧਾਈਆਂ ਬਾਬਾ ਬਾਬਾ ਕਰਕੇ ਬਾਬੇ ਦੇ ਗੱਲ ਲੱਗ ਗਈ ਹੈ ਬਟਨ ਖੋਲ ਕੇ ਕਦੀ ਇੱਥੋਂ ਗੱਲ ਸੁਣਦੀ ਬਾਬੇ ਦੇ ਗੱਲ ਤੇ ਬੋਸੇ ਦੇ ਦੇ ਕਹਿੰਦੀ ਹੈ ਧੀ ਮਰ ਵਜੀ ਮੈਂ ਕੋਲ ਨਹੀਂ ਆਉਣਾ ਜਿਹੜੇ ਖੁੱਡੇ ਖੰਜਰ ਦੀਆਂ ਸਰਪੰਚ ਗਰਦਨ ਤੇ ਚੱਲੇ ਰਹੀਆਂ ਇਹਦੇ ਬਾਅਦ ਜਨਾਬ ਅਬਾਸ ਵਦਨ ਆ ਸੁਭਰਾ ਮੈਂ ਮਿਲ ਅਕਬਰ ਦਾ ਹਿਜਰ ਖਾ ਗਏ ਤਰਾ ਮੇਰੀ ਅੱਖਾਂ ਹਾਏ ਅਕਬਰ ਹਾਏ ਅਕਬਰ ਤ੍ਰਿਏ ਮੇਰੀ ਆਦੀ ਪਈ ਗਈ ਹਾਏ ਅਕਬਰ ਸਹੀ ਆਜ਼ਾਦੀ ਦੀ ਰੂਹ ਪਰਵਾਰ ਕਰ ਗਏ ਇੰਨਾ ਲਿਲਾਹ ਵਾ ਇੰਨਾ ਇਲਹਰਾ ਦੇ ਹੋਰ ਸਹੀ ਆਜ਼ਾਦੀਆਂ ਗੁੱਸਾ ਦਿੱਤਾ ਕਫਨ ਮਿਲਿਆ ਤੇ ਸਜਾਦ ਭੈਣ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਚਾਇਆ ਕਬਰਸਤਾਨ ਵਿੱਚ ਐਨ ਕਬਰ ਖੱਟੀ ਮਿਲੀ ਇਰਾਦਾ ਕੀਤਾ ਭੈਣ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਲਹਾਉ ਕਬਰ ਚ ਦੋ ਹੱਥ ਬਰਾਵਾਂ ਦੋ ਸਜਾਦ ਮੇਰੀ ਭੈਣ ਦਾ ਮਈਅਤ ਪਹਿਨ ਦੇ ਹੱਥ ਪਹਿਚਾਣ
ਨੇ ਕਿਹਾ ਸੀ ਇਹ